سجل يا تاريخ واكتب يا سلنجح. من نحن وماذا نريد؟ وماذا نريد؟ قول انت بقى. احنا الجزائريين. Oui. حد بقى يسمعنا كلمة حلوة كده. 4500 سنة. هذا بارك الله فيك، لدينا أقدم مدينة في التاريخ، لدينا سفار سفار. حضاري. لا اطلع فوق ارقام. الجزائر موجودة منذ 2,200,000 سنة. شكلها هتولع نار. من قبل آدم كان هناك بشر كانوا معناها في شمال إفريقيا. ايه يا شيخ؟ ايه يا شيخ؟ خوتي اني ضحكت في الارشيف، راني لقيت شنقريحه جده الاول خالد بن الوليد سيف الله المسلول. ده يا تبون تعرف شكون جده؟ يا ابا بكر الصديق. ده فبعد نهاية الطوفان العظيم انتشرت ذرية نوح في الأرض انطلاقا من الصحراء الجزائرية. انا قاعد اكتب التاريخ بحذافيره، حتى لو كان في شيء غلط فهذه مشكلتهم. منين جاء امون؟ امون كان موجود في منطقة الصحراء الجزائرية، يعني الناس اللي راحوا داوه معاهم. أمون لن يغفر لكم أبدا، لعنة آمون عليكم. هل يعلم الجزائريون باللي عندهم زوج من انبياء الله مدفونين في بلادهم؟ انت بتتكلم جد؟ انت تعرفي باللي عندنا زوج انبياء، عندنا سيدي يوشع من جي في تلمسان، وعندنا النبي خالد بن سنان في بسكره. انت بتتكلم جد؟ هل تعلمون بانه عندنا 300 صحابي وتابعي مدفونين في بلادنا؟ لا حول ولا قوة الا بالله، والله ما اعرف غير منك دلوقتي يا ابو حميد. هم عندهم مكان يسموه وين كاين اهل الكهف، او وين كاين يعني اللهم لا تحاسبنا بما فعل السفهاء منا يا رب العالمين. فتوحات، شكون اللي نشر الدين في اوروبا؟ احنا. لا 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 لا، مش مؤمن، مش مؤمن، مش ممكن يبقى. يا حبيبي انا مش ممكن اسمع هذه المهزلة، اشوفها بعيني واسكت. Je poserai la question aux Algériens en tant qu'ils sont des individus, car depuis que le monde est le monde, il n'y a jamais eu d'unité, ni à plus forte raison de souveraineté algérienne. Carthaginois, Romains, Vandales, Byzantins, Arabes de Syrie, Arabes de Cordoue, Turcs, Français, ont tour à tour pénétré le pays, sans qu'à aucun moment et d'aucune façon il y ait eu un État algérien. الجزائر هذه مدينة الجزائر فقط. من الذي عمل هذا الشكل وسماه الجزائر؟ الاستعمار. أن يعرف الناس مع من حشرنا الله في الجوار.